Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعينها باللي دعنا وعلكم دعنا عليكم أما لا عالم زلهم سمعتنا سلام نأخذكم يقول زي مايكروفون ميديا أيون مايكروفون ميديا حدش زغلكم كعامان قاعدة هنا مساهم النالنا ناي كل شعب مستي ناي زويت سبنا أكال كوينكم كتكسلو سبسكرايب زي قولكم سبسكرايب قبرو لايكن شيرن غيركم نخج مروون بخبرنا عدمكم سمعتنا بعرك زي قبلنا سمعتي لما أنتي جيتها جورا داب استفاد عليه فوتوغرافور يخم بتخون يخم بري جنبار بميدياتات يزاور نيرو بالسوشيال ميديا قلنا هنا انت ايوخم ايولنا حد عبي سبت ايقنا لنا هزتو نمسؤلكم زينا انا نمسؤلكم زلنا بر حد زي مجمر يازبل زلخون من تاي مسلكم سمعتي حد غزي زي كخون يلكا زينا ريبورت تقبرت لها انو خونيلهم نخدنا قرو نمنتاي تصملو تقبره نمبال بنتو نقبرو سراح بمد نقاف خزرقو زدوليو وعيلم ززارو وحدات سخونو زصارف اللو قن نحنا ريبورتينا نقبر زلنا نحنا تسفان نقورو لندوم اتو ناي ارترا منقستم ناي ارترا هزبم ناي تقراي منقستم ناي تقراي هزبم سراويتم نمن تخطن قاقليو ازو نقرزي حابريتا نمركاب امون تقولو الحابريتا نمركاب بزح سعرينا قرنا زي ترقاقص حابريتا اينا حزنا لكم مسئنا دلنا سلازي اقدمه زي اخو لكم زدلي نمنتاي حد غزه نتو زلا اخن تيكونسي نتو تريخو زمصه نتو ريبورت زغبر زصرفلو غزي سلازلو زي اقدمه زاربكم بليه بدحريو اندحر زي يخون ነገር صحيفكم مانياتم انا طرح يكونكم زنبو انا طرح يكون نتوم كلهم نتوم زنبوون يخم تصرفوا زلهم سلازي منعاق يخم يتسرعوا يلقونس قوم ነገር እንትን زاربتلنا قالا تقاوم تكون كنو تو ريبورت زغبر زلو بحقنا تريو زخونه يخون ግን ጽሕፉ تقول يخم ምንም ችግር የውልን እዚህ ነው አልኩ ናፍቱ ዝርዝሩ ወስደኩም ሓቢርና እንስማዓዮ ሞ ለማ አንተ ከምት ቀድም ለዚ ነገርኩኩም እዚ ፎቶግራፍ እዚ አና ይንጌታቸው ዘለውዋ ተፈላለየ ቦታ ሪኹም ወክትኮን ትኸሉ ዘይራኹም ወን ክትኮኑ ትኸሉ ይኹም ግን እንታይ እዩ ናበየም ከይደም ነይሮም ታየም ገገውሩ ከይደም ነይሮም ምስንመን ከተራኺቦም ዝብል ግን መልስ ረኺብና ኣለና ናብ ዓፋር ቡሬ ግንባር ከይደም ነይሮም እዮም من እዮም ካፍቶም ዓበይቲ ዝፍለጡ ጌታቸው ረዳን ሬድዋንን ሁሴንን የምንነው ናብ ቡሬ ግንባር ናብ ዓፋር ዝኸዱ ማለት እዩ ምስ መንዮም ተራኺቦም ምስ እዞም ዓፋር ቀይሕ ባህር ዝበሃሉ ኣብ ኤርትራ ዝነብሩ ግን ናይ ኤርትራ ተቃወምቲ ኢና ኢሎም ኣብ ዓፋር ዘለው ልክዕ ከምቱ ኣብ ዓፋርና ኢትዮጵያ ዘለው مخعامة مستناي عفار منجستي مستناي إثيوبيا منجستي تسأليهم أب إرترا خوينهم عندنا ناس آخر وصينا زبلو زلوا يو زيد فولتوا يو جن كم زيد فولتوا خم حدش كوينكم نغيت قربون زيد فولتوا عم كتفولت إليه كم تفولتوا أي حبة عرخ قبل على خشع تحت بزبهال خشع مودة بزبهال زوزح عفار يسافروا الليزو يزبهال عفار وسلست عدي زلوا أب جبوتلو أب إثيوبيا له أب إرترا له تم إرترا ويان عفار إرترا ويان يوم عفار يوم زر أمجن تمنا إثيوبيا ونكم غيرنا يان وسدون هنا معناتهم هذه أب إرترا زلوا كله نا إرترا يو بقى زي كقرص كقرمة زي نيريو خمزي تاريخ عند حركينا خود بزوح نجرز بلاش إذا لو إثيوبيا ون تا إثيوبيا زنها هذا زي كتقول تخيل سلذي السويزو توانا نجر ግን ከይዶም እንታይ ገይሮም ተራኺቦም ኣብ ቡሬ ግንባር ምስቶም ናይ ጌታቸው ምስ ናይ ዓፋር ቀይሕ ባህሪ መራሕቲ ተራኺቡ ብሕቡእ ዝተዛረብዎ ኣሎ ካሊእ ዓመት ርእይዎ ኣለኹም ዘን ታንክታት ንሳተን እውን እናርአዮም ይርፊዱ ብጣዕሚ ብዙሓት ታንክታት እየን ዝነዋ እዘን ኣርመርድ ቬሂክል ዝብልዎን ታንክስ ዝብልዎን ወይ ከዓ መካናይዝድ ዝበሃል ውግእ ማለት እዩ ስለዝኾነ እንታይ እዮም ዝገብሩ ዘለው ትውግእ ንምጅማር እዩ እትውግእ መን ክጅምሩ እዮም ዝደልዩ ዘለው ንጌታቸው እቶም ናይ ዓፋር ቀይሕ ባህሪ ወይ ከዓ ዓፋር ቀይሕ ባህሪ ዝበሃሉ ዓፋራት ክጅምሩ ወይ ዝድለ ዘሎ እቶም ቁም ነገር ሃልይዎም እቶም ናይ ዓፋር ቀይሕ ባህሪ ዘሸንፍዎ ዝሕዝዎ መሬት ሃልዮ ይኮነን ግን ከምቶ ዓብይ ኣሕመድ ዝደልዮ ዘሎ
ኤርትራን ትወርር እንተሎ ትግርኛ ዝዛረቡ ናይ ኤርትራ ተወለድቲ ዝኾኑ ካልእ ብሄር እውን ዘለዎም ክኾኑ ይኽእሉ ናይ ኩናማ ክኾኑ ይኽእሉ ትግረ ክኾኑ ይኽእሉ ተፈላለየ ተን 8 ብሄረሰባት በዓልትኩም ፅሓፍለይ ክኾኑ ይኽእሉ ግን ከ እንታይ ዝደሊ ዘላ ዓብይ ኣሕመድ ንሳቶም ውግእ ክኸፍቱ ባንዴራ ናይ ኤርትራ ባንዴራ እናንተን በልበለት ይኸየድ ካብኡኸ ብድሕሪት ከመን ይዝዋግአሎም እቱ ናይ ኢትዮጵያ መንግስቲ ንክዋጋእ እዩ ሓደ እንቶም ክልተ ነገር ይዝካየድ ዘለ እዚ ነገርኩም ዘለኹ ደንብ ጌርኩም ስምዑኒ ዚኣት በደንብ ተጠንቂቕኩም እንደዚ ዝቕፅል 5 ደቂቃ እንድሕር ሰሚዕኹም በደንብ ክሰምዑ ክትፈልጥዎ ኢኹም እንታይ ተሓሲቡ ተወሲኑኹም ዘሎ እቶም ናይ መጀመርያ ውግእ ክኸፍቱ ዝድለ ዘሎ እቶም ናይ ዓፋር ናይ ዓፋር ቀይሕ ባሕር ዝብሉ እዮም ምስኣቶም ክንመን ኣለው ኤርትራውያን እውን ዞም ብርጌድ ንሓመዱ ዝበሃሉ ኣብ ኣዲስ ኣበባ ዝኒሄው ትግርኛ ዝዛረቡ እውን ምስኣቶም ክህሉ ስለዚ እታ ባንዴራ ሒዘምዋ ዝኸዱ ናይ ኤርትራ ባንዴራ እያ ናይ ኤርትራ ባንዴራ እናንበልበሉ እዩ ትውግእ ኣብ ቅድሚት ክኸዱ ዝዋጋእኸ ንስኻትኩም ጥራሕ ጀምርዎ እምበር ንሕና እዚ ዝኣክል ብዙሕ ሚልዮናት ሰራዊት እኒሄና ካልእ እዚ ኩለይ ትርእይዎ ኣለኹም መካናይዝድ ታንክታት እዚአን ኩልአን መዳፍዓት ኩሉ ትርእይዎ ዘለኹም ከዓመ ንኣኻትኩም ተቐሚጡ እኒሆ ክንሕግዘኩም ጥራሕ ንስኻትኩም ቅድሚት ባንዴራ ሒዝኩም ትግርኛ እናተዛረብኩም ወይ ዓፋርኛ እናተዛረብኩም ኢኹም ክትመርሑና እንደሊ ትውግእ ክጅመር ኣለዎ ዝብል እዩ ሎማዓንቲ ኣርፊዶም ምስግኒ ጌታቸውን ምስቶም ናይ ዓፋር ቀይሕ ባሕርን ማለት እዩ ትውግእ ብትክክለኛ መዓዝ ከም ዝጅመር تا معلتي أي تفلتن أب قربها معلتي جن أب قربها معلتي توج خجمر كم زخيل تجمير أنت بحال تلو إثيوبياني إرترا وريرات تكون زبحال بعسب أنفت نا عفار نا إرترا عفارات وج جميرهم ويكعم إرتراويان وج جميرهم كبحالي زد اللزلة ترديكم سمعته إرتراويان نمنجستهم كوردو يواجه له يوم نخبها ليو هذا عاوزي إنه هو أمريكا زنوون مستفعلا لناي وصا قداي منستر ناي أمريكا ميخون مستفعلا لزن زم كونغرس أبالات ميخون إن هذا الزرار بنيو بقول لي لخن قلبوا أنا خلينا زبها الكالي يقرأ من ما راح يخون كم زد اللون تفليت يوم مريضهم يوم ولا أمريكا وندقا في واتيا يقول له لكم يدلن هذه نزمر كوت أكل كنا فلتينا جنكه أزي وج مستجمع رجن بدحري منيو بتانكتات بمدافعات غيركا إثيوبيا هو الرياء يو كان حجزكم مين أيو راح نسخاتكم تنكركم جمروا ويو إرترايان دوم برجين حمدو نخلت تخافي لم يم يلمهم زي فلت النير هذا لما عدت إنفورميشن ذهبني نخلت تخافي لم يم قال لي أمون برجين حمدو خوينمو نيرمون سالسة أكل كعمل نيو برجين حمدو مسيلم زنورون نيرترا سللون نيو توهيلم تأثرون نيو عبد ساعة تعم بزحات نيرترا سللو قلت زوتو بانديرانا أي برجين حمدو نا برجين حمدو أخباتات زكافل زنور مالتيو أزي أو كل تيزل حدش نجار يكونن أو إرتراون إرتراويان كوينم نيتي بياز زسللو جاسوسات اللو أب أديس أباون تقوم تنا إرترا مسيلم نيرترا زسلل اللو كاب كل يوم جنزب زقبلو كاب إثيوبيا منجستون نسلل لنا نوالو يقبلو كاب إرتراون نسلل لنا نوالو تقامن إنفورميشن رخيبنا عنا نوالو ما إنفورميشن يقبلو مالتيو سلزي انت أيو تهز وانا عبينة وانت أيو زيزني يمثلكم سمعتي اتوق زي غير مخان إزر إينا ذلو توقع جمهور أيه يزبل ذلو يواسعون يواسعون حيل خط أنا خير اللو ناي تقرأي سراويت كت أنا خير اللو ناي إرترا سراويت كت أنا خير اللو خد على اللو إرترا عند حرتوريرا إثيوبيا سلام كوينا يتنبرن تقرأي عند حرتوريرا إرترا سلام كوينا يتنبرن ناي تقرأي هزبي ناي تقرأ إن مالت ناي إرترا هزبي ناي إرترا منجستي هزن دحر زي تردي أوه تقرأي عند حرتوريراس أنا سلام كنبرية زبلن دحر كوينو نمن جزية ما يردون مالتيو نحنا قن تردي إن عايزنيو نحنا أنت بتلقوا بقول كي ما ينقستي تقرأي وانت سلز تردو أيو
መንግስቲ ኤርትራን መንግስቲ ትግራይን እውን ክተሓባበረሉ እዮም ዝበሃል ዘሎ ትጽምዶ ዝንሄ ዝግበር ዘሎ ስለዚ ተረድኦም እዩ ድሕሪ ህዝቡ ንኸይድገም ትዝሓለፈሲ ጭራሽ ንኸይድገም ዓብይ ጻዕሪ ክግበር ኣለዎ ብቁልዕኹ ዝረብ ኣለዎ ዓዊልካ ክዘረብ ኣለዎ ውግእ ተቆርዮ ብሓይሊ እዩ ሓያል ምዃንካ ጠንካራ ምዃንካ ዘይትምሕር ዱላ መሓስካ ዘይትምሕር ዘይምሕር ሰራዊት ምህላው እንድሕር ፈሊጦም ትውግእ ይቐሪ ስለዚ ሓይልኻ ምጥንኻር ውግእ ንምትራፍ እውን ክኸውን ይኽእል ትውግእ ተዋጊእኻ ንክተሸንፎ እንተይኮነስ ትውግእ እንተይመፀ ክቐሪ ይኽእል ከምኡ እዩ እዞም ሓያላት ዓዲ ከምኡ እዮም ዝገብሩ ዓዲ ህሊ መቢል ከጠፍእ ዝኽእል ቦምብታት ሰሪሖም እዚ እኒሄኒ ይብለዩ በቃ መን እዩ ዝደፍሮም ሓንቲ ተተኩሳ 10 ይትኩስልካ ዓዲ ጠፍአ ማለት እዩ ሳልሳይ ዓለም ውግእ ክለዓል ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ኣብ ትግራይ ኤርትራ እውን ውግእ ክተርፍ እንድሕር ትደልዩ ኮይንኩም ተጠናኸሩ ሓይልኩም ኣርእዩ ሓድነትኩም ኣርእዩ ዋና ሓድነትኩም ኣርእዩ ሓድነት ህዝቡን ሓድነት ናይ ኤርትራን ናይ ትግራይን ትጽምዶ ዓዊልካ ክዘረብ ኣለዎ ብዓበይቲ ሰባት ጌርካ ዕድመ ይኮንኩን ዝዛረብ ዘሎ ካብ ስልጣን ዘለው ክዝረብ ኣለዎ እዚ እናወልኩ ህዝቡ እዚ ኣህለኒ እቶም ናይ ትግራይ ሰራዊት ይዛረቡ እዮም ዘሎ እውነት ንብዝራብ ናይ ትግራይ ናይ ውድብ ሕወሓት ላዕለዎት ኣባላት ይዛረቡ እዮም ዘለው ስለዚ ብኤርትራ ኣንፈት እውን ከምኡ ምዝራብ ክጅመር ኣለዎ እዚ እናወልኩ ህዝቡ እዚ ኣህለኒ ክሻዕ ፀፅል ግዜ ሰላም ደሓን ዋዕሉ ደሓን ደሩ ቻው